لشکر حق منا جوانی آدی یعنی چو اشتا فاڑا تے مچو مال بھائی کنگانی گوشتگا تیاری جو کولو اکسوں مرنا متے سندر رواں بس بانگے ہشت لڑی سیٹا سریا نشتگاں کولو بسٹی لانگ تو دبی برا دا سی سلام گنڈے ملٹے جک تو میں نہ اکسو ٹوپی سراں برکوں گفت بالا چیر سی کڑکٹ سبزی اینجڑا اگر پا سارتیں فواد بیہا سوادے مان نام ڈریورے بیتا بڑیں دشتی کڑو اے نمبراں موڑاں گوجانا گزی فرق نیستیں چرتا نجا ٹیمار ساڈو سوے خاص دیر وا آرتی ونا اگھا مزائیں مزلے میں سندھڑی کوچاں چڑا ٹکڑ شاندار اکسو کمیں دلا تنگ بیتگاں کے پولے نخوستاں برادرہ بے موکلی ڈھل گتگاں دا پنجاب کوچاں ڈبلے میں چکا امیری نشتگاں 6:15 ممون ڈیرا روانہ بیتگاں یا راجن پورا لانگو اکسو پٹی 11 بتگاں روشٹو بے سگرہ میں زمین ہر پل رے بتی بلا گوڑ دم گنڈے ملٹے جکسو ہر پل رے بتی بلا گوڑ گنڈے ملٹے جکسو رانی پورا وارتنگاں ممون بسار زوارے ہر مرد میں حیران سوادا بیتگاں وہ مال کا محنت بھت جوڑ سی زریں گلاں پاداں گتو چوٹ وا تنگ وانی دا سگاں اجمج راستی پلوا نشتا ہمودا مائے خان جانا اصل بھورے نگے چما ترچیں بیرگاں کار مسلمان باورا برداشت ڈولا چینیا سا چک تو یاہن چو مکنا تیس لگڑا بس ارزوار پنج مڑ تیگا پریشان بیتھاں پر شیخ چے نا خود مار دے سکتی یا سے جھرا مجانا پریا گستگا گڑ کندو کمال سے نگا چمچک سو منداشتگا خاندان بھیرا پول تی نندو نے تاند ناشتو نندا مکولو بندرا دراہیں مری شاعراں رب امرگیں کرستے یا پھنسی بارتگا لال مرتبہ تنا جز تو بتی بلوک بیتنا سیال باور کار خلاف تی صورتا بھورن کو نہ پتو یہ کنے نہ ہے حال میرا بڑا ٹک جنا درش کن تو ولتی ہمیں دا سمانا شاعر گوشتا امیر چاکرا کے مرداں صبر با جوان نانندا مگن جبر کما لوہما ڈگارا رائے کان حالی رواگاں چکری براس مار برگیں پیکواں گرداں مہینہ اے پتہ گوں تو ملاقات کنا گڑا مہینہ آروش پیل میں پرمت پا سال بھی تھا ممومند چکر وسی یار پورا تو گر تو وطن آت کان روش کول سیل اندرا یا سنگ تے ترٹ منا ما بھانکراں درا ہے تو چا ہوٹل لوٹا سان سندو کا برو حالا منا ہیر کتی راس کسوں شہر گڑ سے نگا کاش تو خاص تی پلوا دیندا تھا کہ برد۔